إني فني ديني ربي هوي قدان ديما دفتان قمتشي سودا في قلبي ادو دمتن قمتو ماني إباف جتان دين أردوفا ستبكو مركزوني عندي ورك بسو سيرا طوات ماتا سايدك ماتشو አወጣችሁ እስላም ባንዲራን ቁርአኑንም ስትቀሩ በትዕግስት ስትማሩ ተምሳሌት ነው ለኡመቱ ቀጣይ ትውልድ እንድማሩ አብሽር ጀዳ ጀጀቤሳ برتا هندما غرسا عبدي كوتي أكا نفنف أكا مقني ربي إيسا وجين تاتان أستاذ اللي قمت شيفتن هامل چيسا تكم مادان كرا سري سنة نبي إمال چيسا تمسرتو لأمتو ህዝቡ በዲን እንዲለማ ከትናንቱ ዛሬ በርቶ እንድኖር በዓላማ መስዋዕት ከፍሎ ተቸግሮ ለማሳደግ በቁርአን ደስ የሚል ነው አኽላቃችሁ የሚጨምር ነው ኢማኒ